سرخط مهمترین خبرها. کمک‌خواهی مقامات تاجیک برای پیدا کردن دلشاد سید مرادوف از جمعیت تاجیکانی روسیه، واخوری و دعای مقامداران تاجیک و قرغیز در سالگرد مناقشه مرزی و ترک صحنه کردن گوگوش آوازخوان شناخته ایرانی. درود بینندگان عزیز و صبحتان بخیر و روزتان با برار باشد. برنامه نویدی بامدادی تقدیم شما می‌گردد و من فرزان محمدی با جمع همکارانم در 10 دقیقه دیگر از نوگانی‌ها شما را آگاه خواهیم ساخت. امروز 14 سپتامبر است. نمایندگان مقامات قدرتی تاجیکستان از جمله دادستانی کل از راهبران جمعیت‌های تاجیکان در روسیه خواستند برای دریافت یک از متهمان قتل شهرت اسمت‌اللهیف کمک نمایند. در این باره یک منبع رادیو آزادی از شهر مسکو اطلاع داد. به گفته او دیروز رهبران تشکیلات‌های جمعیتی تاجیکان بیش از 50 منطقه روسیه در شهر مسکو با نمایندگان مقامات تاجیکستان واخوری انجام دادند و این نکته آنجا صدا داده است. در برابر نامبر گردیدن نام دیگر جنایتکاران گفته شد که عضو گروه متشکل جنایی متهم در کشتار شهرت اسمت‌اللهیف معاون یکم رئیس آریان بانک دلشاد سید مرادوف ملقب به دلشاد اسب عین حال در روسیه قرار دارد و برای دریافت و بازداشت آن بی‌طرف نباشیم، افزود همصحبت ما. از این پیشتر رمضان رحیمزاده وزیر کارهای داخلی تاجیکستان برای بررسی جستجو و پیدا نمودن سید مرادوف به مسکو رفته با همتای روسش ولادیمیر کلاکولتسف ملاقات کرده بود. مقامات تاجیک قبلا اطلاع داده بودند که 23 ایون امسال در شهر دوشنبه اعضای گروه جنایت پیشه نایب رئیس آریان بانک را زوراً به افت سوار نموده بعداً در نتیجه شکنجه به قتل رساندند. دادستانی کل تاجیکستان گفت در عموم در این جنایت 16 نفر دست داشتند که اکثریت آنها الکی بازداشت گردیدند. در سالگرد مناقشه خونین در مرز تاجیکستان و قرغیزستان هیئت‌های دو کشور واخورده برای کشته شده‌ها دعا کردند. خبرگزاری دولتی کبر قرغیزستان نوشت ملاقات رئیس ولایت سوخت تاجیکستان و بادکند قرغیزستان در مرز دایر گردید. به قول منبع در واخوری رهبران ناحیه‌های نزدی مرزی و ساختارهای قدرتی هم شرکت داشتند. در آغاز واخوری حاضرین به خاطر قربانیان درگیری‌های مرزی و صلح و ثبات در سرحد دعا کردند. آمده است در خبر رسمی. روزهای 14-17 سپتامبر سال 2022 در مرز دو کشور درگیری سر زد که از دو طرف ده‌ها کشته و زخمی به جای گذاشت. جانب‌ها همدیگر را در این مناقشه گناهکار کردند و تحقیق مستقلانه در این باره انجام نشد. در خبر رسمی جانب قرغیزستان آمده است که رهبران ولایت‌های سوخت و بادکند به راهبران ناحیه‌های نزدی مرزی دستور دادند که برای سر نزدن مناقشه در مرز کاربری کنند. جزئیات بیشتر از این واخوری نشر نشده است. مقامات تاجیکستان در این باره خبر ندادند. سرحد تاجیکستان و قرغیزستان که بیش از 300 کیلومترش هنوز تعیین و نشانه‌گذاری نشده است، سالها باز منبع نزاع میان دو کشور است. یک سازمان حامی حقوق بشر از مقامات تاجیکستان خواسته است که وکیل مدافع زندانی سید نوریدین شمس‌الدینوف را فوراً و بی قید و شرط آزاد کنند. فریدم ناو قرارگاهش در واشنگتن روز 13 سپتامبر در اعلامیه در توییتر گفت او برای فعالیت‌های ضد فساد دستگیر و زندانی شد. سید نوریدین شمس‌الدینوف در آغاز سال 2021 به گناه خرید و فروش زمین، قلابی و پهن کردن معلومات دروغ 8.5 سال از آزادی محروم شد. در آخر همان سال او را به همکاری با سازمان در تاجیکستان ممنوع گروه 24 متهم دانسته به حکمش 8 ماه دیگر اضافه کردند. خودش و پیوندانش همه گونه اتهام را رد می‌کنند. برای اولین بار در شهر دوشنبه وزیران ساحه نقلیات کشورهای آسیای مرکزی نشست دایر کردند و امکانات رشد مسیرهای نقلیاتی را بررسی نمودند. در حاشیه ملاقات رئیسان جمهوری کشورهای آسیای مرکزی در دوشنبه دیروز این جلسه برگزار شد. اما به گفته همکاران ما نمایندگان جانب قرغیزستان در آن شرکت نکردند. از این همایش گزارش اسکندر فیروز و نگاره فضل‌الدین را تماشا میکنیم. وزیران نقلیات کشورهای آسیای مرکزی در دوشنبه گرد هم آمدند و به توافق مهم برای تقویت زیر ساختارهای نقلیاتی در منطقه دست یافتند. سند دومی که ما گفتیم این سازشنامه بسیار جانبه یعنی بین 5 کشور آسیای مرکزی به امضا میرسد در حضور سران کشورهای آسیای مرکزی در بستان سرای حکومتی. این سازشنامه اوید به گسترش نقلیات روی زمینی بین کشورهای منطقه و در دور این سازشنامه تمامی پهلوهای رشد ساحه نقلیات بین کشورها درج گردیدند.
Таджикистан, Узбекистан, Туркменистан. азим иброҳим вазири нақлиёти тоҷикистон ибрози ақида кард ки ин тавофуқ заминаеро барои рушди ҳамлу нақли байнулмилалӣ аз тариқи масирҳои рӯи заминӣ фароҳам мекунад. Ин санад ба қавли вазир ҳамзамон барои таъмини рақобат дар бозори хизматрасониҳои нақлиётии минтақа мусоидат карда раванди интиқоли молу колоро низ сода мегардонад. Яке аз ҳадафҳои дигари санад рақамикунонӣ ва истифода аз фанновариҳои навин дар соҳаи нақлиёт аст. ин ҷаласа ки дар душанбе баргузор шуд бидуни ҳузури ҷониби қирғизистон сурат гирифт, ҳарчанд парчами ин кишвари ҳамсоя дар толори музокирот парафшон буд. намояндаҳои вазорати нақлиёти тоҷикистон ба саволҳои радиои озодӣ дар бораи сабабҳои ҳузур надоштани ҷониби қирғизистон дар ин ҷаласа изҳори беиттилоӣ карданд. ҳарчанд қаблан вазорати нақлиёти тоҷикистон иттилоъ дода буд ки дар кори ҷаласаи душанбе вазири нақлиёт ва иртибототи қирғизистон Тилек Текебаев ширкат хоҳад кард. тибқи иттилои дарёфтӣ вазири нақлиёт ва иртибототи қирғизистон паго бо ҳайати раиси ҷумҳури кишвараш вориди душанбе мешавад. Фозилҷон Фатуллоев коршиноси тоҷик бар ин назар аст ки ҳатто агар ҷониби қирғизистон дар ин ҷаласа ширкат медошт, ин ба маънои кафолати иҷрои ин созишнома намебуд. агар тарафи қирғизистон ягон мушкили худаш эҷод накунад, агар ягон ҳамин раванд худаш ба мақсади худ рафта мерасад, ин ҳама гап дар қирғизистон дар ин масъала як нуқтаи назари худро дақиқ дошта истода наметавонад. ки ин тараф як чизро фарқ кунем, як шартномаро, як гуфтушунидро таздиқ мекунад, бо як гуфтушунид розӣ мешавад. тӯли 1 сол ё 2 сол ҳангоми иваз шудани роҳбарияти қирғизистон боз мавқеи онҳо иваз мешавад. гугуш овозхони шинохтаи эронӣ ва муқими амрико дар саҳифаи расмиаш дар шабакаҳои иҷтимоӣ хабар дод ки тарки саҳна мекунад. вай дар паёми видеояш мегӯяд барномаи ҷадиди консертиашро бо номи фасли охир таҳия кардааст ва бо баргузории он ба ҳунарнамоияш хотима мебахшад. силсила консертҳои гугуш охири моҳи сентябр аз шаҳри Калифорнияи амрико шурӯъ мегардад ва дар кишварҳои аврупову осиё ҳам намоиш дода мешавад. تصمیم منطقی اما دشواریه، مثل بسیاری از تصمیم‌های درست. شاید اگر دست خودم بود خداحافظی نمی‌کردم. гугуш ҳарчанд сабаби тарки саҳна карданашро рӯшан нагуфтааст, вале видеоҳои дар ин авохир нашр кардааш аз вазъи бади саломатиаш ҳикоят мекунад. бахши як рӯзи таърихро ҳамкорам Хиромон Бақозода тақдиматон мекунад ки муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 14 сентябрро фаро мегирад. 14 сентябри соли 1989 бо ташаббуси иқтисоддони тоҷик Тоҳири Абдуҷаббор, муаллифи тарҳи нахустин эъломияи истиқлолияти Тоҷикистон, созмони мардумии Растохез таъсис шуд. аксар аъзои он аҳли зиё ва рӯшанфикрон буданд, ки замони пойбарҷоии Иттиҳоди Шӯравӣ Тоҷикистонро мустақилу забони тоҷикиро дар мақоми давлатӣ дидан мехостанд. нақши ин созмони демократӣ дар ҷунбишҳои сиёсии вақт хеле муҳим буд, вале баъди оғози ҷанги шаҳрвандии Тоҷикистон дар соли 1992 аз байн рафт. 14 сентябри соли 2018 дар Хоруғ маросими ифтитоҳи донишгоҳи Осиёи марказии Хоруғ баргузор шуд, ки бо саҳми ҳукумати Тоҷикистон ва бунёди Оғохон бунёд шуд. ин мактаби олӣ мутобиқ бо меъёрҳои байналмилалӣ бунёд шуда, ҷараёни таълим ба забони англисӣ сурат мегирад. аввалин 150 донишҷӯяш аз ҷумла духтарон аз Тоҷикистон, Афғонистон, Қазоқистону Қирғизистон ва Покистон буданд. 14 сентябри соли 1982 нависандаи тоҷик Ҷумъаодина аз сактаи дил дар коргоҳаш даргузашт. нависандае ки барои иншои рамани гузашти айём мавриди таъқибҳои сиёсии ҳукумати коммунистӣ қарор гирифту ба қавли адабиётшиносон тиражи калони китобаш ба оташ рафт, дар аҳди пойбарҷоии ҳукумати коммунистӣ тавонист инқилоби тафаккурро дар як давраи таърихии миллати тоҷик ба вуҷуд оварад. тасвири саркӯбҳову ба дарғаи рӯшанфикрон ки то ҷои тарҷумаи ҳолӣ буд ва ҳам нақши кормандони ҳизбиву намояндагони миллати рус ба низоми вақт хуш наомад ва баъди муддате боиси марги адиби 52 сола гардид.
صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی به 115 سامانی برابر است. 100 دلار آمریکایی باشد تا 1097 سامانی ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، تشکر که تا آخر برنامه ما را همراهی کردید. خبرهای از این بیشتر را در سامانه رادیو آزادی با نشانی azadi.org و azadi.mobi پیدا کنید. خدا نگهدارتان.